السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر کریندے پئے اسلام آباد دا تے نال نال تہاکوں ݙسوں کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ سب توں پہلے موسم دا حال حویلہ۔ اسلام آباد دا موسم جیڑھا ہے پچھلے ݙو ترے ݙینہاں توں بڑا غیر متوقع ہے۔ ݙینہہ کوں دھپ، ول رات بارش، رات وی بارش تھئی ہے۔ وقفے وقفے نال ایویں آکھو ساری رات بارش وسدی رہ ڳئی ہے۔ مختلف علاقیں دے وچ تیز ہوا وی چلی ہے، ژالہ باری وی تھئی ہے، نناواں وی پئے۔ ایندے نال نال ملک بھر دے وچ وی مختلف، خاص طور تے بالائی علاقیں وچ بارش تھئی ہے، پشاور وچ بارش تھئی ہے، ژالہ باری تھئی ہے۔ لاہور وچ وی کل بارش وسدی رہ ڳئی ہے۔ محکمہ موسمیات نے اڄ وی مختلف جیڑھے اوقات دے وچ، مختلف شہریں وچ، مختلف علاقیں دے وچ بارش دی پیش گوئی کیتی ہے تے نال نال نناویں دی پیش گوئی وی تھئی ہے۔ نناواں جیڑھا ہے، ظاہر ہے، اتھاں کجھ ݙینہہ پہلے اسلام آباد دے وچ نناویں دی وجہ توں لوکیں دا بہت سارا نقصان تھیا۔ لوکیں دے گڈیاں دے شیشے ترٹے ہن، سولر پینل ترٹے ہن۔ ایویں اے نقصان صرف اسلام آباد وچ نہیں تھیا، بھل لنڈی کوتل تے ٻنہاں علاقیاں وچ وی اطلاعات ہن کہ ژالہ باری جیڑھی ہے او سخت ہئی، لوکیں دا نقصان تھئے۔ ٻی وݙی خبر جیڑھی ہے او پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری دا خطاب ہا، جلسہ ہا کل پاکستان پیپلز پارٹی دا، دریائے سندھ دے اتے چھی نہراں کڈھݨ دے خلاف۔ ایویں آکھو بلاول بھٹو زرداری نے کل ہک واری ول، پہلے جیڑھی ڳالھ مختلف وزیر کریندے پئے ہن، وزیر اعلیٰ سندھ کریندے پئے ہن، تے کل بلاول نے وی آکھ ݙتے۔ بلاول نے کل جیڑھا ہے اپݨے خطاب دے وچ وفاقی حکومت کوں وارننگ ݙے ݙتی ہے کہ اساں وفاقی حکومت دا ساتھ چھوڑ ݙیسوں، جیڑھی حمایت کریندے پئے ہیں، اے حمایت واپس گھن گھنسوں۔ جے وفاقی حکومت دریائے سندھ اتے نہراں بݨاوݨ دے منصوبے تے جیڑھا اعلان کیتے، اوکوں واپس نہیں گھندی، اوں فیصلے کوں واپس نہیں گھندی، اوں منصوبے کوں نہیں رکیندی، اوں ویلے تک انہاں نے اے وی آکھیا کہ حکومت کہیں غلط فہمی اچ نہ رہوے، میں خبردار کریندا پیاں تے پچھوں تے وی نہ ہٹساں۔ اساں دھمکیاں توں ݙرݨ آلے وی کوئے نی، پاݨی دی تقسیم دا مسئلہ وفاق کوں خطرے اچ پا سڳدے۔ اسلام آباد آلے اندھے تے گونگے ہن، نہ سݨدن نہ ݙیکھدن۔ انہیں لوگیں کوں سݨنا وی پوسی تے ݙیکھݨا وی پوسی۔ انہیں آکھیا جو حیدرآباد دے عوام شہباز شریف کوں ݙو واری وزیر اعظم بݨائے، شکریہ تاں ادا کرن۔ ساکوں وزارتاں نہیں چاہیدیاں، عزت چاہیدی ہے۔ وفاقی حکومت فوری طور دے اتے جیڑھا نہریں بݨاوݨ دا منصوبہ ہے، ایکوں روکے۔ اے بلاول بھٹو زرداری نے کل خطاب کیتے، بڑا دھواں دھار خطاب ہا۔ بلاول نے اپݨے خطاب دے وچ پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران خان صاحب دے اتے وی کڑی تنقید کیتی ہے۔ انہاں اے آکھیا جو انہاں چھی نہراں وچوں ݙو نہراں بݨاوݨ دا جیڑھا فیصلہ ہا، او قیدی نمبر 420، خان صاحب کوں انہاں نے قیدی نمبر 420 قرار ݙتے کل، کہ اوندا ہتھ وی ہا۔ انہاں نے جیڑھا ݙو نہراں بݨاوݨ دا اجازت ہئی، حکم ہا، ہدایت ہئی، او خان صاحب ݙتی ہئی۔ پیپلز پارٹی نے اوں ویلے وی مخالفت کیتی ہئی، پیپلز پارٹی دے لوگاں نے اوں ویلے وی آواز چاتی ہئی، تے ہݨ وی آواز چیندے پئے ہیں۔ تے اساں کہیں صورت دے وچ وی دریائے سندھ دے اتے نہراں نہ بݨݨ ݙیسوں۔ بلاول بھٹو زرداری 25 اپریل کوں سکھر دے وچ ہک وݙے عوامی جلسے دا اعلان وی کیتے۔ انہاں آکھیا جو سکھر وچ ٻہوں وݙا عوامی اکٹھ کریسوں اور اے اکٹھ وی دریائے سندھ دی حفاظت واسطے ہے، دریائے سندھ دی بقا واسطے ہے۔ اساں سندھو تے سندھ کہیں صورت وچ نہ مرݨ ݙیسوں۔ اے جناب بلاول بھٹو دا خطاب ہا۔ اے خطاب دے اتے رد عمل وی آندا پئے، اے خطاب دے اتے تجزیے تے تبصرے وی تھیندے پئن۔ تے وفاقی حکومت پیپلز پارٹی کوں مذاکرات دے ذریعے مسائل حل کرݨ دا مشورہ ݙتے۔ اے آکھیا ڳئے جو معاملات جیڑھا ہے او مذاکرات نال ہی حل تھیندن۔ وزیر اعظم ہک فون کال دے اتے پیپلز پارٹی کوں مسائل حل کرݨ دی یقین دہانی کرویندن۔ ہر ڳالھ میڈیا تے آ کے نہیں کرݨی چاہیدی۔ بلاول بھٹو دے نال تے کولوں وی فورم موجود ہن۔ وفاقی وزیر طارق فضل چوہدری آکھیے جو تحریک انصاف دے نال ساݙا اتحاد عمرکوٹ اچ نہ بݨدا تاں چنڳی ڳالھ ہے۔ اے صوبائی قیادت دا فیصلہ ہوسی۔ صوبائی قیادت کوں ݙیکھݨا چاہیدا ہا کہ ضمنی انتخابات دے وچ انہاں نے اپݨے اتحادی پیپلز پارٹی کوں چھوڑ کے تحریک انصاف کوں کیوں سپورٹ کیتے۔ بہرحال، اے ڳالھیں جناب۔ بلاول بھٹو جیڑھا ہے، نون لیگ تے وی کڑے وار کیتے ہن کل۔ انہاں آکھیے جو شیر آلے عوام دا خون چسیندے پن، انہیں کوں عوام دی رت پیوݨ توں علاوہ کوئی ٻی ڳالھ آندی ہی نہیں۔ شیر آلیاں دا منصوبہ جیڑھا ہے، کسان دشمن منصوبہ ہے۔ ملک بھر دے کسان معاشی قتل دا شکار تھیندے پن۔ انہیں آکھیا جو ہک پاسوں کسانیں تے اضافی ٹیکس لایا ویندا پئے، ݙوجھے پاسوں کسانیں کوں انہاں دی محنت دا معاوضہ نہیں ݙتا ویندا۔ حکومت امدادی سپورٹ the اعلان نہیں کریندی، امدادی قیمت جیڑھی ہے اوندا اعلان نہیں کریندی۔ کسان ونڄن تاں ونڄن کتھاں؟ کسانیں کوں امدادی قیمت نہ ݙیوݨ تے انہاں دی فصل مل نہ گھنݨ ظلم ہے۔ ساکوں کسانیں کوں بچاوݨا پوسی، ساکوں کسانیں دا معاشی قتل روکݨا پوسی۔ اگر کسان نہ ریہا تاں پاکستان خدا نخواستہ خطرے اچ پئے ویسی۔ اے کسان ہے جیندی وجہ توں لوگیں کوں راحت تے سکون ملدی ہے، لوگیں واسطے غلہ پیدا تھیندے، لوگیں واسطے خوراک کسان پیدا کریندے۔ کسان اگر محنت چھوڑ ݙیسی، کسان اگر غلہ رہاوݨ بند کر ݙیسی تاں ایندا امپیکٹ، ایندا اثر عوام تے پوسی، براہ راست ہر کہیں دے اتے۔ اے ڳالھ سئیں بلاول بھٹو دی ٹھیک ہے۔ تے نال نال ہک پاسوں حکومت سوشل میڈیا دے اتے ہک ٻہوں اہم تے صائب تجویز سامݨے آئی ہے۔ ہک دوست نے سوشل میڈیا تے لکھے جو پنجاب حکومت راشن کارڈ ونڈیندی پئی ہے، غریباں کوں پیسہ ݙیندی پئی ہے، ظاہر ہے عوام دے ٹیکس دا پیسہ ہے۔ اوں راشن کارڈ دا جیڑھا پیسہ ونڈیا ویندا پئے، ظاہر ہے او رقم جیڑھی ہے کسانیں کولوں گندم گھن گھدے حکومت، او گندم ونڈ ݙیوے غریبیں دے وچ، کسان دا وی بھلا تھی ویسی تے غریبیں دا وی بھلا تھی ویسی، تے او جیڑھی رقم ہے او رقم حکومت خرچیندی پئی ہے، خرچے ضرور خرچے، لیکن اوندے واسطے ہک نظام وضع کر کے جتنی رقم انہاں نے راشن کارڈ تے خرچݨی ہے، اتنی رقم دی کݨک چا گھنن، اتنی رقم دا فائدہ کسان کوں چا ݙیون، کسان دا وی بھلا تھی ویسی، غریب دا وی بھلا تھی ویسی۔ تجویز تاں چنڳی ہے، پر حکومتاں جیڑھیاں ہن تجاویز تے عمل کریندیاں کتھاں ہن؟ اے ہک خیر، ایندے تے ڳالھیں تھیندیاں پئن، لوگ سوچیندے پئن، الیندے پئن۔ ایں توں علاوہ پاکستان تحریک انصاف، اوندی سیاست وی جاری ساری ہے۔ سیاست آپس دے وچ لڑدے پئن لوگ۔ شیر افضل مروت علیمہ خان دے اتے سخت گفتگو کیتی ہے، سوشل میڈیا تے زیر بحث ہے۔ شیر افضل مروت آکھے جو پی ٹی I دے جیڑھے فنڈ ہن، انہاں دا حساب کتاب علیمہ خان دے کول ہے۔ خان صاحب کوں علیمہ خان دی شکایت میں ہک دفعہ لئی ہے۔ خان صاحب نے کئی رہنماواں دی موجودگی دے وچ لوگ گواہی ݙیون کہ انہاں نے آکھیا کہ علیمہ خان the phone وی نہ سݨیا ونڄے، انہاں نال ڳالھ وی نہ کیتی ونڄے۔ علیمہ خان دا پارٹی دے معاملات دے وچ کوئی تعلق کائنی، لیکن علیمہ خان جیڑھا ہے او پارٹی لیڈرز نال ہتک آمیز سلوک کریندی ہے۔ سوشل میڈیا دے لوگ علیمہ خان دے ہتھ اچ ہن تے او سوشل میڈیا دے تھرو لوگیں دی پڳڑی اچھالݨ دا کم گھندن۔ اے خیر الزامات ہن۔ پی ٹی I دے لوگ آپس دے وچ سوشل میڈیا تے وی لڑدے پئن۔ ویسے وی بہرحال مائنز اینڈ منرل بل تے باقی معاملات، خیر قصہ اڳلے ولاگ وچ، اڳلی کہاݨی دے وچ۔ اینجھے ویلے تک ایہو کجھ۔ ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میݙے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑا۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر چھوڑا۔ اگر یوٹیوب تے تساں میݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں او وی لازمی سبسکرائب چا کرو، بیل آئیکن دبا ݙیو تاں جو ویلے سر تہاکوں پتہ لڳدا ونڄے جوں ہی کوئی ویڈیو اپلوڈ تھیوے تہاݙے سامݨے آ ونڄے۔ تے ایکس یا ٹویٹر تے تساں اگر اے ولاگ سݨدے پئے ہو تے ایندے تے وی ری پوسٹ the option ہے، کمنٹ the option ہے، لائک the option ہے، اے آپشن ضرور استعمال کرو۔ تے شام تک کرو میݙا انتظار، اڳلا ولاگ شام کوں ول کریسوں حال حویلا، ڳالھ قصہ۔ رب سوہݨے دے حوالے۔